جتائی تئی گشے پما چو قبری عذابائیں برے چو پیری مونجانے او برے آ ٹھال و دابائیں و نزانہ چون گوازینی روچاں زند چارینا تئی عشق ملنگ مرچاں بچار لنکوک حسابائیں و زریتے دل پتئی دیدہ امک بیگا تی راہ چاریں گوزے گوں ہمسراں راہا لکا مائیں نکابائیں وہ چھپے ماں بام بند تئیے گمانی سیاہ تہاریں شب پمشکا نشتہ کنڈیا آ دلگوش گوں شرابائیں او وپا دائم تئی آتاں گوں گردی شہر و بازاراں برے رنگا پکیریے برے کیچو نوابائیں